هانسی جرأتی ایله طبعیم یازماغا وئرسون قرار؟ شأنووه لایق اولارمی من دئین شعری شعار؟ کیمده واردیر اؤیله قدرت وصف ائده بیر شاهی کی، آیه‌ی قرآندا وصف ائتمیش اونو پروردگار؟ عاجزانه اعتراف ائتمک گرکدیر کی، بونا لا فتی الا علی، لا سیف الا ذوالفقار. احترام ایله سلام وئرمکدن اؤزگه چاره یوخ. السلام، ای اولیالار شاهی، ای دلدل سوار، یا امیرالمؤمنین حیدر، سلام اولسون سنه. ای رئیس آل پیغمبر، سلام اولسون سنه.